محروس بالرحمن. أغنية محروز غيرنا كلماتها وخلينا الفنانة المبدعة سلوى تغنيها بصوتها. عود على خفيف، بديناها بموال قبل طلة العروس. يا سلام. ولسه الأنوار طافية، الباب مقفل. مخملية. يا سلام. عود ثاني مرة. ما لكم بالطويلة. وما زالت في الاستعداد. الله، شاعرية. سلام. هنا الآن اشتغلت الإضاءة وطلت العروس. يا سلام. واقفة والجاذبية. الله. إلا الأصيلة. سلام. القابلية. الله. انتهى الكلام وبدأت تمشي خطوات. شوف الإبداع هنا، صوت العود. الله. وماشية. الله. طبعا الزفة هذه تناسب شخصيات معينة من العرايس. وماشي.